بیریئر ہال کراچی ءَ 26 ءُ 27 نومبر ءَ دو روچی لبزانکی مراگش ادبی فیسٹیول ءَ بلوچی تامر ءُ سینما ءِ سرا ہم سیشنے بوتگ۔ دیوان ءِ ماڈریٹر اردو ءُ بلوچی ءِ شاعر وحید نور بوتگ ءُ مہمان بلوچی تامر دودا ءِ ڈائریکٹر عادل بیزنجو، ازمکار شعیب حسن ءُ ابیلہ کرد، نبشتہ کار رمضان بلوچ اتاں۔ رمضان بلوچ ءَ گوشتگ کہ بلوچی تامر ءِ راجدپتر گوں انور اقبال بلوچ ءِ تامر ہمل ءُ ماہگنج ءَ بندات بی، بلے بدقسمتی ءَ بلوچاں زہرشانی کت ءُ اے سینما ہم پیشدارگ نہ بو، بلے دودا بلوچی سینما ءِ اولی تامر ایں کہ نوں اے ہم تاریخ ءِ بہر ایں۔ وہد ءِ گاماں پشت کپگ ءِ سبب ءَ بلوچی تامر ءِ ڈائریکٹر، پروڈیوسر ءُ ازمکاراں باز جہد کنگی ایں۔ تامر دودا ءِ ڈائریکٹر عادل بیزنجو ءَ گوشتگ کہ داں یک زبانے میڈیا ءُ سینما ءِ زبان مہ بیت، دیمروی نہ کن۔ مئے واہگ بوتگ کہ بلوچی زبان ءَ سینماہاں سر بہ کنیں۔ مئے پروڈیوسر عمران ثاقب ءُ حبیب حسن بلوچ ءِ کمک ءَ ما وتی جہد ءَ کامیاب بوتگیں۔ تامر دودا ءِ بامرد ءُ ہیرو شعیب حسن ءَ گوشتگ کہ من اے دگہ زبانانی کمرشل ءُ ڈرامہاں کار کتگ، بلے من اے گپ ءَ پہر بنداں کہ بلوچی زبان ءِ تامر ءَ کار کتگ ءُ اے گپ ءَ من ءَ باز وشی داتگ۔ منی واہگ انت کہ بلوچی سینما ءُ بلوچی تامر انگت ءَ دیمروی بہ کناں۔ دودا ءِ جنکیں کارست ابیلہ کرد ءَ گوشتگ کہ بلوچ چاگرد ءَ جنکانی تامر ءَ کار کنگ شریں چماں چارگ نہ بیت ءُ درستاں پیسر تئی خاندان ءِ مردم تئی راہ ءَ بنداں، بلے منی خاندان ءَ منی فیصلہ ءِ ہمراہداری کتگ ءُ من ءَ دلبڈی داتگ۔ تامر ءِ کار ءِ وہد ءَ درستیں ازمکاراں من ءَ سپورٹ کتگ ءُ عزت ءُ شرپ داتگ۔ مراگش ءَ تامر دودا ءِ گچینی بہر ہم پیش دارگ بوتگ۔ وحید نور بلوچ ءَ گڈسرا ادب فیسٹیول ءِ انتظام کارانی منت گپتگ کہ آہاں بلوچی زبان ءُ بلوچی تامر ءِ پر ارزشیں سیشنے ایر کتگ۔